السلام عليكم ورحمة الله وبركاته. اليوم معاكم سمير. اليوم هنلعب Clash of Clans، بس النت عيني، يعني تعرفون Clash of Clans حنزلها من اول ما تشوفوا منطقتي. هخلف الكويس لعبتي تعجبكم. ينتصر قطع. شباب، شنو وجهكم؟ اني رايح افتح الباب لان النت يقولكم لا اجي. هسه شنو نسوي؟ حطور بالقلعة والفلوس 63,000. وين هاي؟ اوه God، سحرة، my God، ساحرة حصلنا عليها. لا شباب، لا لا، مستحيل، ما اصدق، والله ما اصدق، من صدق. يعطينا 64، 64. شوي حنطور بالقلعة. والله عليكم، وصلنا 5 مشتركين. عندك علاوي، علي شاكر، كلهم طابين. هاي شنو؟ الواحد يعرفه، حسوي الواحد يعرفه، خليه يقول لي. 10، أنا عندي 8. شو قد الطول؟ بنسوي حرب. 100 شنو؟ أنا بغير أريد ملكة، ملكة. كيف أسوي ملكة؟ إيه، شو أسوي ملكة؟ ها؟ مو أقول الملكة شو اسمه؟ لا، خسرت هواي فلوس بس عادي عادي. شنو أضيف؟ وين هاي؟ هيك زينة. أنا لا، أنا رحت على شو اسمه جوا. هذا إيش؟ yes baby. أنا صواريخي، مو صواريخ يعني. إذا هذا صاروخ، صاروخ، صاروخ. أريد صاروخ ثاني يا أخي. شباب، ما أريد صاروخ ثاني. تطوير، مو تطوير، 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 تطوير. هاي ما هاي دقيقة كاملة، لا، ساعة، ساعة. شباب، أنا بالقوة أنزل مقطع وما أعرف. النت زبالة شباب، النت، نت زبالة، نت زبالة، زبالة. والله ما يصير هيجي، لازم من تجي الأرباح ربع دينار أعدل النت، ربع دينار عراقي. الربع دينار عراقي يسوى التومان. الواحد ايراني لو شو اسمه يطلع برا قناتي. انا عم بس العراق، العراق 51% تابعني، والسعودية وإمارات همين ممكن. لا لا، عمان، أهل العمان والإمارات. بس عندكم ليبيا 1%. يتابعوني من ليبيا. أخو ما سافر ليبيا ورجع وجاب لكم بقلاوة طيبة يا أهل الليبيين. الليبيين شنو لوب عراقي؟ الليبيا المقلوبة مالتهم أقيم 20 من 10 لو 100 من 10. عود إن شاء الله طلع وجهي وبديت أشتري مشغولات ومن حزة شو اسمه وش اسمه وش اسمه، يعني الأحداث هتكون جميلة ورائعة. نروح نجمع القلعة، نحتل. كيف هجوم؟ شنو حيدور من قصم اليوم؟ طحنا طحن يعني. شباب، أنا متت. وين ماكو، منا ماكو. يعني نحتاج شوية يعني. بدينا نحتل. شوف شنو عنده، بدينا نحتل. يلا دمر. دمر هذا الصاروخ، دمروا الصاروخ، دمروا الصاروخ. هذا بعد 29,000 هزيمة. خاصة $100. عادي شباب نعوضها. وباقي ايش بساعة؟ كل دقيقة. يعني حسبالي جسمه. الصواريخ هذا نقدر نطوره، نقدر. ما يحتاج تطوير. المنطقة أريد أحميها، ما أقدر أضيف شو اسمه هاي العود. yes baby yes مجاني. وين أضيف؟ وين أسوي؟ خلنا أخليه يم هذا، يم هذا صح. ليش عيني؟ كمل البناء السابق التوفير. الوظائف 2. أمي هيك ما يقبل ابني شباب. يلا عاد جزء ثاني من انزل شو اسمه Clash of Clans. شو اسمه؟ لا اسمه Clash of Clans. انزل واطور شوي انا يعني. يلا من مستعمرتي هاي ايش هاي زينة؟ انا ما بعرف زينة، انا اريد اشياء تدافع علي. صواريخ. وين الجيش؟ هذا الجيش. وين واحد من هاي؟ خلي هنا. ليش كله 8؟ ها. شركة Clash of Clans اللي تتابعوني، خلوا أحلى like واشتراك، وكل يوم حنزل مقاطع. حتجي لمدرسة مدرسة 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 مدرسة. باقي شهر تجي عادي، شهر كفي انزل هواي مقاطع. شو انا تعلم اشتراكات اشتراكات. ليش النت هيك؟ إنها والله الشباب ممكن هسه انهي الفيديو من ورا النت، والله ما يصير هيك. والله تعبان يعني، استوني قاعد من النوم. انا قاعد افكر شنو اصور لكم. كل شي مو عند العاب، كلهم زبالة. سويتكم Clash of Clans. واشوف هنا اخاف يجي واحد يغز من هنا. قنابل القلعة لازم احميها شباب. انه هيك عندي فكرة والله جنونية. بس من هذا انا حشيله كله والله. المهم هخلي على ما دايرها كل مكان. اخلي شو اسمه منه ما اقدر والله، ما اقدر منه. واحد ثاني ما فيني اقلبه. ما يصير هيك، ما يصير والله، ما يصير. من هذا هنا ما يصير هيك شباب والله. ما سوي جدار نحمي بيه القلعة. يا خلي يجيب هذا هنا، نجيب هذا. يا خي من باخذ جزء. طيب هذا ايه هسه جدار بدي نحمي القلعة. إيه هسه تمام. هسه تمام التمام. سوي الجدار، سوي الجدار. كفو. والله يعني ما في شباب شلون هنا عمود التوفير المساحة. Oh my God، شلون يا حبيبي؟ شوي نبغى، مو هيك، مو هيك، مو هيك، مو هيك شباب، مو هيك. سوالي السور مو هيك. بس ناخذ ندمجها مع هاي. سورة تانج، تانج، الغرفة. توني لا ما يصير هيك. أنا أشوفك وش سويتو تاخو. قطع قطع، انطني سور. مو هنا، مو هنا. إيه هيك. فين بقي هنا؟ جيني مو هيك يا غبي. أنا شافت بس أنا إيش خذت؟ طيب سويت التاه. بقينا آخر قطعتين. بقي آخر قطعتين. لا يا ابني، يا ابني، ما أقدر أغلط، ما أقدر أفشل منك بر. ثاني. يعني الشباب كلاش اوف كلانس من أفضل الألعاب اللي عندي، بس حميت القلعة صارت محمية، وذني إنها أخلي جدار، هنا جدار وهنا جدار. بس ما شاء الله والله. أنا شفت خلنا نحمي الصواريخ. عمود من يجي هاجو يلقى الصواريخ محمية، ما يقدر يسوي لهم شي. هيك حيكون القلعة تبعتي. تعالي والله بديت اتطور واخيرا. ثانية والله فترة ما لعبة. انا اشوف يعني فترة، يعني انا هسه مو قاعد اصور فرحان، قلت العب كلاش فلانز، كلاش فلانز. والله بدي تحمي، بس وين هيك لازم احنا نكسره. بس ما عليكم، ما عليكم، دبرناها، دبرناها. يصير ايه، يصير عادي. لا لا يعني وين؟ ها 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 ها. شباب تعرفون سمير مش عشان يلعب كذا، عشان سمير 300، 200، 300، 400، 500، 600، 700. عادي خليه يشابك عادي. صح يعني. تعرف هنا صار مدينة جميلة. خليه يشابك. لا يا ابني، هاي آخر والله يعني. هاي طيني ايش؟ اي بعد ماشي شنو ما ادري، بس يعني تطوير هذا همين لازم اخلي له جدار. عاود نحمي. نحمي القارة. بس ايش قد صار الفيديو؟ 15 دقيقة. يعني ما تخلوش الاشتراك عمد انزلكم جزء ثاني. والله يعني صغير هذا، جني صغير، جني أردني، شاب يدخل سوريا. تعال يا بنتي. اها والله كلاش اوف كلانس حلوة جميلة ورائعة. أوه. والله لا خلاص، لا شباب لا، يعني شنو أخذ ياخذه؟ لا لا، اثنين، خلي واحدة طيب هاي ما يكفي، قطع باقي. هنا وصلنا لنهاية الفيديو. يلا bye، قصدي لا، خلوا like واشتراك، ال like مجاني واشتراك مجاني، واشوفكم مع السلامة.